بلوچستان کے تاریخی شہر قلات میں عوام سوئی سدرن گیس جیسی بنیادی سہولت سے محروم، مگر دوسری جانب ایل پی جی گیس کی قیمتوں کو بھی چار چاند لگ گئے ہیں۔ ہر روز نئے نرخ پر عوام کو گیس فروخت کی جا رہی ہے۔ ایل پی جی گیس 250 روپے فی کلو سے بڑھا کر 300 روپے تک کر دی گئی ہے۔ شدید یخ کرے زیادہ مننگ ٹی ءِ۔ ہندا یخ نا وجہ غان کرے ایہن تو سرکاری آ گیس تو ایہن نمے خبر ءِ کہ قلات ٹی ہمے وخت اسے آن نئے مسنے نئے مریک۔ نن او گڑا ٹی بے غم کین تولن کہ سرکاری ءُ ننے گیس if. اور کرے ایہن انگا ہرا کہ بازار ٹی عام ننے گیس ملنگ ٹی ءِ، 300، 350 روپیہ کلو ننے ملنگ ٹی ءِ۔ نن شاغنگ کینہ ہمو کرے غریب ءُ بندغ ءُ ڈیر پٹرہ کچرہ ہرفرہ دا اوفتے آن ہرف کہ اوفتا اراتے ٹی انت انت لوگ گدرینگ ٹی ءِ، اوفتے خبر ءِ۔ اور کرے شدید پاٹ ئنا کرے مہنگائی ہنداخہ زیادہ مسنے، ٹال آتیان پاٹ خلنگ تا، پاٹ آتیا دو تخنگ نا کرے انت گنجائش اف، نت پاٹ آتیا دو تخن، ہنداخس پاٹ ہم ہنان مہنگا مسنے۔ تو نن سرکار آن اپیل کینہ، کوشش کے اگر گیس ننا بال کننگ کپک تو کوشش کے ہندا گیس بازار نا تو سستا کے۔ بس منت وار۔ اے سی صاحب آ بسون، مالو کرے گیس 160 روپئی چلینگاکہ، دا ملی بھگت اٹ کرے نا اینو پگہ کرینو تہ 300 روپئی۔ نن کرے نا گیس شاغفنگ ٹی اُن 300 روپئی آ کرے۔ مالو کہ نن اے سی صاحب ریٹ تس، ننے تندور والا تے 260 روپئی چلینگاکہ۔ پدا پارے کہ ہرادے آ گیس بڑھائنگا ببو ای نمے نرخ نامہ ایتوہ۔ ہنداٹی گیس داسہ کرے نا 260 آن 300 مسنے۔ اور نن کرے اے سی صاحب آ دا پورا 15 دے کانہ برینہ، کانہ برینہ، اینو اسکا کرے نن ہچو نرخ اس تننگ ٹی افک۔ پائے بس ہندادے پورا مفس، زی آن کرے آرڈر ءِ کہ ہمہ مرے، بس شیفی مرے، نم پورا کیرے یا کپیرے۔ زبردستی ننے آ نرخ نامہ راہی کرینے 220 گرام نا، نن پورا کننگ ٹی افن۔ برائے مہربانی ننے نرخ نامہ ایتے تفک، نن ارا مسہ دے آن پد ہڑتال کینہ، بند کینہ، گڑا کہ ارے تاکہ ننے تتنے۔ عوامی حلقوں نے گیس کی بندش اور ایل پی جی گیس کی قیمتوں پر اضافے سے پریشان ہو کر حکومت سے مطالبہ کیا ہے کہ ایل پی جی گیس کی قیمتوں کو کم کر کے عوام کو ریلیف دیں تاکہ اس مہنگائی کے ستائے ہوئے لوگ سردیوں کے سیزن میں بہتر انداز میں زندگی گزار سکیں۔ وش نیوز، قلات، بلوچستان۔